چکان، بلوچ قوم، بلوچان گپ جتا کہ ڈاچی گوں سر چمیں بلوچانان، آمدن پہریں واجہ اش گوناں۔ ڈاچی گوں سر چمیں بلوچاناں، آمدن پہریں واجہ اش گوناں۔ سرپد بئے نا؟ تو اے گپا سرپد نہ بوتگئے کہ بلوچ ءَ را ما پہ کشگ گار کنی، بلوچ پہ کشگ گار نہ بی۔ سرپد بئے نا؟ بلوچ پہ کشگ گار نہ بی۔ بلوچ ءِ حق، بلوچ ءِ تاریخ، بلوچ ءِ درستیں چیزاں بچار، آ چہ دنیا ءِ توکا کستیں دیمایاں۔ ایشی ءَ یاد بکن کہ اے حضرت امام حسینی کستیں لشکریں، اے بی بی زینبی لشکریں۔ سرپد بئے نا؟ ایشی ءَ تو مردمانا کستیں برے کشے دور دے، با یتی نازانتی ہم مکہ ایشی ءَ۔ واجہ بیبگر کسے شت واجہ گوہرامی لوگ ءِ دپا۔ گڑا واجہ گوہراما گوشت کہ سیری ءِ سر چوٹیں نوابارا، او سلام علی میر ملک گوہرام، کار منا نہ کپتگ نوں چشیں گرانیں، آوار منا گونم بادشاہانی، تو میار دارے من وتا ننداں، تو ندارے من راہا وتی گنداں۔ گڑا واجہ گوہراما جواب دا، پر بلوچی ءِ تورہ و ننگا، ما آہتگیں مہمان و نگلینتا، بوتگیں سودا و نبجینتا۔ اے بلوچانی تاریخ انت، اے بلوچانی ثقافت انت۔ سرپد بئے نا؟ ما گوں چکاں، گوں گوہاراں، گوں براتاں عرض کنی، وتی ثقافت ءَ، وتی دود و ربیدگ ءَ، وتی طرز و طریقہاں، وتی بلوچی نسل ءِ توکا بدارت۔ رب العالمین ءَ شمئے واسطہ رہا کتا۔ عالمی دنیا ءِ توکا تئی دریس نیے، ترا اللہ ءَ داتا۔ عالمی دنیا ءِ توکا تئی حجاب نیے، ترا اللہ ءَ داتا۔ انچو نا، عالمی دنیا ءِ توکا درگیج کسے ہمے دریسا۔ کئرا گوں؟ بلوچاں را گونے۔ برات گما براتا ناتپاک بیت، صاحبی یک روت و گار بیت، ساہگے وش کوشیں لوار بیت۔ او واجہاں، دشمن و مردان شکار بی، بیا یک جاگہ ببے، یا مشت ببے، یک جاگہ ببے، تک شما یک قوت طاقتے جوڑ ببے۔ نسل کشیا، انسان کشیا، اے پندولانی پٹگا، راہانی بندگا، ایشیا یل دے، واجہ تی مسئلہ حل نہ، یہ بلوچ کار نہ۔ تو مروچی بی بی مہرنگا را اے اندازہ آورتا رسینتا۔ تو وتی نیاڑی راہ دے دا بچا ما کجا عزت اش دیاں، ما کجا سلوک اش کناں۔ تو کسے یہ سردیا، یہ دما پیپر چالو کتا، آ دما ڈنڈا چالو کتا۔ ہیا ریاست کار ہمیشہ۔ تو وت گوشے شما پاکستانی ئے، باقی پاکستانی مارا چیا کشے؟ چکاں، براتاں، گوہاراں، درستاں من دزبندی کنی، وتی ثقافت ءَ، وتی دود و ربیدگ ءَ، وتی یکجائی ءَ، وتی یکمشتی ءَ بدارت، ہمدرد ببے، یک جاگہ ببے، گونڈیں گپاں برانز مگرے، متحد ببے، یک جاگہ ببے۔ انشاءاللہ واجہ خدا شمارا فتح داں۔